مرشد زادہ حکم ݙتئی، حسین دے ذکر کوں زوال کونی، ناطق قرآن دا ذکر ہے۔ مرشد حکم ݙتا ہے، سوہݨے پتر کوں حسین ٹر حکیمے ہے۔ ہائے، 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 ہائے۔ مرشد زادہ ہکا ڳالھ میری سݨ چا۔ بسم اللہ۔ حسین سوہݨے پتر کوں ٹر حکیمے ہے۔ ہائے۔ پچھوں پچھوں حسین ٹردا رہیا۔ مالک زندگی کرے، مالک انہاں دا سایہ قائم و دائم رکھے۔ بابے ہوݨاں فرمیندے پئن، اے واحد ہک اکبر جوان ہے جینکوں حسین ٹورا ہے، گھوڑا اڳوں اڳوں ٹردا رہے، پچھوں پچھوں حسین ٹردا رہے۔ بسم اللہ، بسم اللہ۔ حسین دی اماں راضی ہووے، مولا دا سوہݨا مداح، سوہݨا مصائب پڑھ ڳئے۔ حسین دے ٻچڑے کوں رووݨ دا حق کوئی نہیں ادا کر سڳدا۔ بادشاہ فرمیندن، کائنات مک ونڄے ہا، میݙا اکبر نہ ٹرے ہا۔ مرشد پتر کوں حسین ٹورے۔ درجات بلند ہوون بابے سید نیاز حسین شاہ دے۔ او اتھائیں ہک ویݨ کریندن، بابا حکم ݙتے نے، زندگی دا کوئی پتہ کونی، اکھ وسے میݙے حق اچ فقیر دے چا دعا کرے۔ بادشاہ، کوئی حسین دا ٹورݨا سوکھا اکبر کوں؟ اکبر کوں ٹورا۔ بزرگ پڑھدے آئن، آئے دل توں بیاں کر ݙے اکبر دی روانی کوں۔ اماں حسین دی راضی ہووے، آئے دل توں بیاں کر ݙے اکبر دی روانی کوں۔ مرشد آہدا سطر آخری تے ہر بندہ ماتم کرے۔ شاہ تر تر ݙیہدا ہاں ٻچڑے دی جوانی۔ الامان بھائی۔ شاہ تر تر ݙیہدا ہاں ٻچڑے دی جوانی کوں۔ ماں حسین دی راضی ہووے، مولا تہاݙی زندگی کرے، شالا تہاݙی زندگی ہووے۔ شاہ تر تر ݙیہدا ہاں ٻچڑے دی جوانی کوں۔ مرشد آہدا ہر جوان سکدا ہے جو میں جوانی ہنڈاواں گا۔ جوانی سکدی ڳئی، میں اکبر ہنڈاواں گا۔ ٻہوں سوہݨا پتر ہا بابا شمیم شاہ جی، ٻہوں سوہݨا پتر ہا۔ بزرگ پڑھدے ہن، جیݙا سوہݨا ہا حسین ݙاڈھا اوکھا ٹورے۔ پتر کوں ٹورے، مرشد آہدا حکم ݙتئی، پتر کوں ٹورا ہے، اللہ نے فرشتاں کوں حکم ݙتا۔ رب آکھا فرشتاں کوں، کل طرف زمین ݙیکھو۔ کیوں؟ او شبیر ٹریندا پئے نانے دی نشانی کوں۔ بس بابا، بس بابا۔ مرشد آہدا اگر روکے، اللہ حسین ڄاݨدے، میں آپ ہی مکاݨی ذاکر ہاں۔ سارا رڄ کے مکاݨ ݙتی ہے۔ مرشد آہدا دعا منگی کرو، شالا پیو ایݙا غریب نہ ہووے جو کہیں دی منت کرے۔ کربلا دے میدان وچ مرشد آہدا ہݨ بادشاہ حسین منت کیتی ہے۔ شالا جوانی ہووی، کیڑھی منت کیتی؟ تقدیر ذرا رک ونڄ، سک ساری لہاوݨ ݙے۔ کیڑھی سک ہئی؟ میں رڄ کے چم وی گھناں اکبر دی۔